سلام تعنا هبلنا فتوات بيت سب سماي ميديا نسعت زي زوادنا يوم أنا ومعبادتات إنه مسانات نحوم أب زلم بسا منقست تقراي كم زي فلت أستنقارلو مدرخ كم زي تسالت تحبيرهم بسن كتاب كلتشن 10 سنة تمرت استولع كوينات تقراين دحرو الصعبة كنتاتن نزحلف حمشت عامتات كي تراخبت صنح هزبي مداوب عدتات ايرتران تقراين تمال سنبت أب كتما زلم بسا تراخيبو بحد كم زوعالة تحبيرهم زي عبيت عدن مرح تايمانو تنابس تراخبلو تتصمد بزويل بخل توقن بزركبو الكسوات استمرحن أبستفلاليا مداوب عدتات تقبر زلو ركب هزبي مس هزب مخاني في اللجوم بتماسال توقسون حالف سمون سنبت شمونته سنة خلتشن 10 تمرت بوغن دبوب ايرتران زوا ما خلت تقراين قد مساقراب زخون روا مرب كاب ايرتران تقراين زمتو حزبي كم سراخبو تدوب كم استخفتن تاقليتو منباري ذكر حزب زالان بسا كام مربتو تفنغيلو ابستفلالي كواويتات تقراي فحفحيل كنبر تصانيحو ابدوب مهلاو زيادة تربحك خون زقبو نلعلي 10 عامتات محبران قطوا ونهاسيا وريدو ويوم ابعاد قرات طراح لعلي حامسان حموش تنشح حزبي ابتين داداسن ابزمادون تتقعي نبر كم زلز فلتو كاب ايرتران بس تقلبا مسحال ودكله انداداش من كالت كوابيتات نزمت حزبي ابتتنبل بمرخاب ناقايش مسحان قيدو حزبي زحلف اخلنا دقيما ماد سلام تسرعنا مصاينا نصبغ زبل حساب كقالح وعيلو لا نابتتنبل كاب سنعفز مصت نبيات ولد قرقس اتلو مستجمر سلام عرقن قلبيتو كم زغصل مول تسفالن تبل املست كم مربت عدا زلام بس تفنايلا ابعد قراتا معقب تمزابلتن 5 عامتات مس مول سدرا تسقات حلفو زلا مكراد ما تذكر لو معصو غزاكر مصيلخو كاب دقيم دق حيزن مريتك تمليسه بمصا منبار قصليلا تواسيبو كم حدث دراي نبر كم زنبرن دحرغن تفلالي كم صنحن زغلص حزب تخبابي تحققيفو بمحير تحقواس كنبعو عيلوم توكلتي خلتو حزبي كابلو متحيزو سلام نعركن كم زورد بمغلاص حزب زلام بسان قولم خدان امربتو تمليسو بسلام كنبر مس حزب ايرتراون بوقع مرخابم ابسيرام يخون امبر تفنغايلو زنبر حزب زلام بسان امربتو كملسن كلو بزحات بدروتات كم زغوانفون مردا ايصقمن ابتا ختما زنبرو مسرتات لمعاتات عنيم يوم بفلاي اغلغلوت مبراهتي سلكن بانكن مولو عنيم زوم مسرت لمعاتات بمنقس فيدرال زوننا بمخانم تصقينهم ناب اغلغلوت كملسو كبيد سرح كم زحات تعذبتي يገልጹም አንም ዝነበሩ ትካላት ማይ ሕክምናን አብያተ ትምህርትን በገበርት ሰናይ ጽገና ተገይርሎምን ይግበረሎም ከም ዘሎን ነበርትታ ኸተማ ይገልጹም ብሰንኪት ኹይናት ሕሱም ዝተሳቀየ ህዝብ ዘላንበሳ ጦሪቱን ንብረቱን ተዘሚቱ ገዛውቱ ተዓጽዩን ዓኒን ስለዝኾነ ናብ ዓዱ ተመሊሱ ንብርና ብራከ ካይድ አመና ከቢድ ምዃኑ ቢቢሲ ዘዘራረቦም ነበርቲ ይገልጹም በዚ ዝምልከቶም አካላት ኣብ ዝመዳይ ብዙሕ ዝዕመም ዕዮ ከም ዘሎም የዘኻኽሮም ጽርግያ ዓዲግራት ዘላንበሳ ስለስተኸፈተ አገልግሎት መጓዓዝያውን ተጀሚሩሎም ኣብ ዝሓለፈ ሰሞኑን ኣብ ማሕዳር ወረዳ ኢሮብ መምህር ኢያሱ ምስግና ኣብ ገለ ከባቢታት ብሰራዊት ኤርትራ ተነቢሩ ፀንሐ ኬላ ስለዝተላዕለ መጓዓዝያ ህዝብን መኻይንን ገበርቲ ሰናይ ናብቲ ወረዳ ብወግዒ ኣገልግሎት ከም ዝጀመራ ገሊጹ እምበር ይዝከር ደቡብ ኢትዮጵያን ኤርትራን ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ብ2018 ነቋፅራ ፈረንጂ ናብ ስልጣን ምስ መፀ ተኸፊቱ እምበር ይዝከር ነሲዒቡ ፖለቲካዊ ማሕበራውን ቁጠባውን ዝምድናታት ክልቴን ሃገራት ምምሕያሽ ከረ ጀሚሩ ነይሩ እዚ ነዊሕን ከይፀንሐ ዝተዓፅወ ኮይኑ ሕዚ ኣብ ደባት ዝነብሩ ህዝብታት ክራኸቡ ከም ጀመሩ ይግለጸሎም ህዝብን ህዝቢ መረኻው ጸጋም የውልን ዝብሉ ተዓዘብቲ ትብዕላው መንግስት ትግራይ ፍልጦን ተቀባልነትን ዘይረኸበርክ ምዃኑ ክልተ ብምጥፋ ዝርከቡ ጉጅለታት ብናይ ሰላም መስርሕ ህዝቢ ኣራኺብና ብዝብል ምስምስ ክልቲኡ ህዝቢ ኣብ ሸቕሎት ዝኣተወ ወገን ከም ዘሎ ድማ ይገልጹም ናይ ፕሮፓጋንዳ ማሕበራት ጉጅለ ግደፍ ህዝቢ ኤርትራ ነቲ ጽምዶ ብዝብል መለለይ ስም ዝካየድ ዘሎ ፖለቲካዊ ዝምድና ብሙሉእ ልቡ ከም ዝተቐበሎም ንግሆን ምሸትን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ምግላጽ ዳ ይሃልው እምበር ህዝቢ በቲ ዝካየድ ዘሎ ዝምድናታት ኣዝዩ ጉሂ ምህላውን ኣብ ኩናት ትግራይ ናይ ዝተኸፈለ መስዋዕቲ ወግዓዊ ምንጋር ከይተገበረ ምስቲ ንዝሓለፈ 20 ዓመታት ደመኛ ህዝቢ ኤርትራ ዝብልዎ ዝነበሩ ውድብ ዘካይድዎ ዘሎ ኣካይዳ እውን ንኻሊእ ኩናት መሰረት ዝገበረ ይብማል ከቢድ ስጋት ተሰሚዕዎ ኣብ ትሕምትሕም ተሓቢኡ ነብር ምህላው ፍልፍላትና ይሕብሮም ህዝቢ ኤርትራ ደላይ ሰላምን ፍቅርን ምዃኑ ብፍላይ ምስ ጎረቤቱ ህዝቢ ትግራይ ዘሎ ምትእሳረውን ካብ ናይ ስጋት ፖለቲካ ወፂኡ ናብ ዘላቂ ሰላም ክምለስ ክቱር ባህጊ ከም ዘሎ ኣብ ሓበሬታኦም ዝገለጹ ኮይኖም ይኹን እምበር ዝጉጅለ ህግደፍ ብሽም ጽምዶ ዝገብሮ ዘሎ ፀደፍደፍ ንማለቱ ሰላም ዝብል ሽም ይወሃቦ ዳ እምበር ትግራይ ምስ መንግስቲ ኢትዮጵያ ዘለዋ ርክብ በቲካ ጅሆ ብምሓዝ ተወሳኺ ግጭት ኩላዕ ዝገብር ብምዃኑ ህዝቢ ዝያዳት ማለት ስክፍታት ሰሚዕዎ ምህላው ካብ ቃላት ወለዲ ከም ዘረጋገጹ እዮም ኣብ ሓበሬታኦም ዝጠቕሶም ጉጅለ ህግደፍ ኣብ ኩናት ትግራይ ዝወደቑ መናእስያት ብወግዕ ከይነገረም ምስቲ ኣብ ኩናት መባእስቱ ዝነበረ ውድብ ሕወሓት ዝገብሮ ዘሎ ዝምድና ብፍላይ ኣብ ስድራ ግዳያት ከቢድ ሕማም ፈጢሩ ምህላው ዝገልጹ ምንጭታትና እቲ ጉጅለ ብመንገዲ ናይ ሚድያ ካድረታት ኣቢሉ ደጋጊሙ ሰላም ኣባይ ተወሪዱ ክብል ዋላ እንተውዓለ እቲ ኣብ ህዝቢ ኤርትራ ሰፊኑ ዘሎ ስክፍታ ግን ኣዝዩ ከቢድ ምዃኑን ህዝቢ ብትሕምትሕም ሕዚ ከእንታይ እዩ ክመፀና ዝብል ፍርሒ ሰፊንዎ ምህላውን እዮም ዝገልጹ ዘለዉ
بخالي حبريتا سماي ميديا نمعرب تقرأ كناتينا كول جنرال TDF تزاريبهم تمزابلتنا مربتهم كي يملسوا زغال كلح وحات مبار نحنا ايكوننا نكول منيستر كوميونيكيشن فيدرال افليت اونيريوم بسان كيت انت داو كوينات تقرأ كاب استفلالي كوابتات تمزابلهم اب كتما مغالز عقوبة تمزابلتي فيدرال منقستنا مربتهم نكملسهم حاتيتهم يوم فيدرال منقستي بمسارته على بريتوريانا مربتهم كملسوا حمشا كرمت اب كين دان تدا حليفهم كاب زغون اوان العلي زخفت اقام كام زقات ممحبيرام زحلف حمشت عمت بمعالتو بسنكسنت مقبنا فاوسن زموت زحام من وجن بزح كم زغنا دحر محبار إذا تأجم نفتح بهتوزنا مربسنا ملوسنا كله ملقتهم محلفهم يوم انتقنا جن حزي أكل زي كونس نخيدي زبل زل هزبنا نوع البريتوران نالم من الناس مع سينا أبتحت تسأل زل هزبنا يحردني تسأل نتني زلهم هزبنا ندحر توقعيزون حنا ون مسؤولين نبتع مربتنا أتو يأكل يكون زبهال زلو انكل لا نخيدي زبهال زلو كن كيدي نادما هزبنا لبزبن أو دكان أي خر من كل أزاز أرمس وسا جنرال حنس أقلي تلهم أجم نكفتح محبر سو عالم كسمع من بهتوز بمولونات والبريتوريا كتجبرن كمون كابت انت تكدحنهم تسويعهم يوم منستر قدات كوميونيكيشن زغونا لقسته له بوغنو حوحات مبر نحنا زخل كلنا يتما زوالي لنكول قاليتهم نسوا محبر ميديا فيسبوك كم زقالتوس زستم زوال هزبي قد مخرمت انت زي تماليسو كن موتينا يبلو لو اتمم لاس من صليوه اتم تمزابل تقدم ورح مسكرم ناب منبر ام كملسو 10 جزيت الموطينا عبرتينا سرحنا جن من يعنقفو كبل حاتيتهم وازاتاتكم فتيمو يودان نتمنقدمو وهاديو علامة بلتقنا مخانو اي ترسع كبل دم حبيروم اتاب تحت ورار زلو قزات معراب تقراي زم حدر زلو اي تأشي تدم لبوغانو والقايت نعنا مريت راح زيكونس منتنا نفسنا كم دق قندر بحلون سنة البونون كلنا عنا كم امحارا فولي ترقم اللو كبل زقلت اخوينهم ازد ما فولي نايمن نسمعي تفتر لنا ودو القايت ساقديم وبقل امحارا ونت كاب قدم اكسوم كساب زمناويت ايتيبيا زنبر تاريخاو مهدرو امحارو يكبل افليت اللهم ازد زواب مانم زي غير قرسنا ايوك عند تلخو لدو تكز هاداني نزي بمانم زي الوقت كور مننت مدقافن مدل دالنيو حان تحقي حدا مننت كل جزي آبم حراي كل يقلت جنرال تادسة مثل علوت دبلوماسياتات أبز قور ركب دمام لعل 400 قزات تقرأي أبيد وررت حيلتات كم زركب بمحبار زوم قزات تقرأي بحيل تغات رمزلو كام كل خال سراوت هاجروت أزخون عطوات فيدرال منقست كوزهم كم زقبا يقلتهم التحيزهم تمزاول تامم لاس يخون قزات تقرأي نبتقر متقرنت زنور كونتات أمم لاس ناي فيدرال حلفنت مخان بمتقام أبتقرأي ونت زعاوي بوليتيكاو زعبا ناي تمزاولتو جناسنا نمربتهم ناي مملاسن هاجا منقستاو قزات تقرأي ناي مرقات مخان مقلاتهم يذكر تمزاولتم عرب تقرأي كون خالوت قزاتات تقرأي بوليتيكاو تحجة خوين أنا بعلنا كنملس إينا كولو مصنحهم يذكريهم أبزوان أبرعد زل وررت حيلتات لعل 15 عينتات مسارح كوينات ناب أرم 7 أميدم هلاهم حبريتاتات يملختهم وررت حيلتات محرام سلو كونتات تقرأي إيرتران تزاميدو عبير عداتيوم يركب زبل تكابزوام عرب تقرأي سرخو حبريتام وررت حيلتات محرام منغو تقرأي إيرتران ستم ركب كل يخلي بمال أو كبير عدن وطرن تشميمهم يركبوا يلهم بفلاي بقلام فتات امدت فتيرو قالو بزبل قلنا تفتم حبرام ميديا بزوزعو حبريتام كوغونا يخولو يوم بمال ما يقاطيرهم يركبوا نزي سعيب دما حزبتات تقراين إيرتران سقات فتيرهم اللاين بمال ورار حيلم حرام اسم مكلكيا سراويت تشاريخو أو كتم حمورا كباب ندماريم فولي بوتان دباتي تبايلو بتصوع بوتا نابا أنفت إيرترا بزحات مدافع تخيلهم يركبوا تبايلو لهم كاب زبت وساخي بارم 7 عبي سقات حديروهم نابت قفعي زفتمولو كتما ماي كادرا مخيدي فولي بوتان داكواجا تبايل زفلت الى 15 عينتات مسارحتات كوينات ناب أنفت أرم 7 حرام مريت تقراي الشرارينات تسميدو كمزلو كاب تخباب زوصحن حبريتا ملخيتهم بحقنا مقلات زوام عرب سلام من قدكم لسيل كام حساب زبتيوم انت من تايسي حزون وررت حيلتات زقدد قفعتات يبصحون زياده مدلاواتهم يصفحون حدش من قصاصات يقورون سلا زلو يزبلو تعذبتيم تمال 15 سنه 17 عام تمرت ابتوتا وريرم زركا وررت حيلتات حرام اسمكلاكيا خوينهم بزحات سرحتي يسرحوا لهم زحلف ربع دمك زودن متعن درتون مرحواب كتم حمورا بيت ما زجاجا دقفتنا يمن زبلوهم هزباكي ومعيلهم اللهم كان علامات اخيبا دما مس سلفي اكل حمشه كرم تابكين دتاسيروم اتزبي مرام ريو بوغنا مرر حت غراون بحيل كاتو كم زخلو بزحات ملكتات يريو لهم ابز كرمت كاتونا يخول يوم سلا زخلو عطق تدالو زعاد قيت تعاد كبلو ترير ممرحي اوريدم اللهم نزخنتات دما سلطان فيدرال مكلاكيان دغافنا بزركو انتخنم بفلاي دمك زودن متعابلتون دما مس مكلاكيا سراويت بلصقنا خوينم مريت معراب تግራይ ለብዘበን ውን ክንሓርሱ ኣለና ኢሎም ሸንሺኖም ክሓርሱዋ ኣብ ምሽብሻው ከም ዘለዉ እዩ ተሓበሬታ ዘመላኽት ንባዕሉ ኣስመላሽ ኮሚቴ እናበለ ዝፅውዕ ወራርዕ ጥቕውን ኣብቲ ዞባ ዝርከብ ህዝቢ ትግራይ ኣብ ገዛ ተዓፂኩ ዕልን ክርዕድን ይገብር ኣሎ ስለዚ መላእ ህዝቢ ትግራይ ይኹን ግዜያዊ ምሕዳር ትግራይ ዝኹሉ ሽርሕታትን ቅድመ ድልውነቶምን ብጥቡቅ ክከታተልዎ ንፅውዕ ኢሎም ኣለዉ ነበርቲ እቲ ዞባ
ካብ ዜናታት ወጻኢ ኣብ ኦርቶዶክሳዊት ቤተክርስትያን ሶርያ ብዝተፈጸመ ጥቃዕቲ 22 ሰባት ተቐቲሎም ኣብ ርእሰ ከተማ ደማስቆ ሓደ ግብረ ሽበራዊ ኣብ ቤተክርስትያን ብዝፈንጀሮ ቦምባ ብውሕዱ 22 ሰባት ተቐቲሎምን 63 ሰባት ተጎዲኦምን ብሰንበት ምሽት ኣብታ ድዋይል ኣብ ዝበሃል ከባቢ እትርከብ ቤተክርስትያን ነቢ ኤላስ ኦርቶዶክስ ግሪክ ሓደ ተፈንጃሪ ዝተዓጠቐ ውልቀ ሰብ ዝተዓጠቐ ቦምባ ቅድሚ ምፍንጃሩ ተኹስ ከም ዝኸፈተ ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ሶርያ ገሊጹ እቲ ውልቀ ሰብ ምስ ጅሃዳዊ እስላማዊ መንግስቲ አይኤስ ምትእስሳር ከም ዘለዎ ዝተሓበረ ኮይኖም እቲ ጉጅለ ግና ነዚ መጥቃዕቲ ሓላፍነት ኣይወሰደን ዘሎ ዝተዘርግሑ ኣሳልን ቪድዮታትን ኣብ ውሽጢ እታ ቤተክርስትያን ከቢድ ጉድኣት ዝወረዶ መንበረ ታቦት ብዝተሰባበረ መስትያት ዝተሸፈነ መናብርን ኣብ መናድቕ ዝተነፀገ ደምን የርእዮም ሎረንስ ማማሪ ዝተባሃለ ምስክር ዓይኒ ሓደ ዝተዓጠቐ ሰብ ካብ ደገ ናብ ውሽጢ ቤተክርስትያን ብምእታው ክትኩስ ጀሚሮም ቅድሚ ርእሰ ቅትለት ምፍጻሙ ሰባት ደው ከብልዎ ፈቲኖም ነይሮም ብምዋል ድማ ብዛዕባ ሞት ንኤኤፍፒ ተዛሪቦም ኣብ ጥቓታ ቤተክርስትያን ኣብ ዝርከብ ሹቕ ዝነበረ ካሊእ ምስክር ዓይኒ ድማ ተኽሲ ከም ዝሰምዐ ድሒሩ ድማ ንመስትያት ናይቲ ቤተክርስትያን ኣብ ኣየር ዝበታተነ ነታውጊ ከም ዝሰምዐ ሓቢሮም ኣብ ዝሓለፈ ታሕሳስ እስላማውያን ዕጡቓት ጉጅለ ሓያት ተሓሪር ንባሻር አልዓሳድ ብምዕላው ነቲ ን13 ዓመታት ዝተኻየደ ዕናዋይ ሕድሕድ ኩናት ካብ ዝኽንብቱ ድሓር ኣብ ደማስቆ መጥቃዕቲ እንክፍጸም እዚ ፈለማ እዩ ፓትርያርክ ቤተክርስትያን ኦርቶዶክስ ግሪክ አንጾኪያ ኣብ ዘውፅአ መግለጺ እከኢድ ሎም ምሸት ንህይወትና ቀዚፉ ኣብ እዋን መለኮታዊ ቅዳሴ ሰማዕታት ኮይኖም ናይ ዝሞቱ ፈተውትና ህይወት ቀዚፉ ኢሎም ኣብ ቀንዲ ኣፍ ደገታ ቤተክርስትያን ዝተፈጸመ ዝመጥቃዕቲ ቦምባ ህይወት ኣብ ውሽጢ እቲ ቤተ እምነትን ጥቑን ዝነበሩ ሰባት ከም ዝቐዘፈ እቲ መግለጺ ሓቢሮም ጊዜያዊ በዓል መዚ ሶርያ ንቅድስና ቤተክርስትያንና ብምጥሓስ ንዝተፈጸመ ገና እውን ይፍጸም ንዘሎን ነገር ሙሉእ ሓላፍነት ንክወስዶን ውሕስነት ዜጋታት ከረጋግጹ ነቶም ፓትርያርክ ፀዊዖም ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ሶርያ ኣናስ ቃጣብ እዚ ተግባር ዝተኾነነ ገበን ብምዋል ነዚ ዘጻሪፉ ጉጅለ ሰሙያ ምርመራ ከም ጀመረ ተዛሪቦም እዞም ተግባራት ግብረ ሽበራዊ ሲቪላዊ መንግስቲ ሶርያ ሰላም ንምምጻእ ዝገብሮ ጻዕሪ ኣየዓግቶን ኢሎም ፍሉይ ልኡኽ ሕቡራት ሃገራት ኣብ ሶርያ ጌር ፔድረስ ሶርያውያን ግብረ ሽበራውነት ጡርንፍነት ትንኮያን ንዝኾነ ማሕበረሰብ ዒላማ ዝገብር ተግባር ንምኹናን ሓደ ክኾን ፀዊዖም ጊዜያዊ ፕረዚደንት አልማህ አልሰሃራ ንእስላማዊ ጉጅለ ሱኒ ሓያት ተሓሪር ዝመርሕ ክኸውን ከሎ እዚ ጉጅለ ቅድም ክብል ምስ አልቃይዳ ዝምድና ዝነበረን ብሕቡራት ሃገራት ኣሜሪካን ዓባይ ብሪጣንያን ግብረ ሽበራ ዝተባሃለ እዩ እቲ ፕረዚደንት ብሃይማኖትን ብሄርን ውሑዳን ዝኾኑ ንምሕላው ብተደጋጋሚ ዝተማፀብዐ እኳ እንተኾነ ኣብ ዝቐረባ ኣዋርሕ ህይወት ሰባት ዝቐዘፉ መጥቃዕትታት ተፈጺሞም ኣለዉ እስላማዊ መንግስቲ አይኤስ ኣብ ሶርያ ክርስቲያንን ሰዓብቲ ካልኦት ሃይማኖትን ዝኾኑ ውሑዳን ብተደጋጋሚ ኢላማ ገይሩ እዩ እስላማዊ መንግስቲ አይኤስ ኣብ ሓደ እዋን ካብ ምዕራባዊ ሶርያ ክሳብ ምብራቃዊ ኢራቅ ዝተዘርግሐ 88,000 ሜትሮ መሬት ብምሓዝ ኣስታት 8 ሚልዮን ሰባት ብጭካነ ይገዝ ነይሮም ሕቡራት ሃገራት እቲ ጉጅለ ዋላ እኳ ኣብ 2019 ወታደራዊ ስዕረት እንተጋጥሞ አይኤስን መላፍንቱን ዝፈጠርዎ ስጋት ከቢድ ኮይኑ ከም ዝቕፅል የጠንቀቕ ኣብ ዝሓለፈ ለካቲት ዝተሓተመ ፀብጻብ እቲ ጉጅለ ናይ ሶርያ ናይ ስግግር እዋን ተበሊጹ ዝፍጽሞ መጥቃዕትታት ከዛይደን እቲ ሃገር ማእኸል ምልመላ ዕሱባት ተዋጋቲ ናይ ወፃኢ ሃገር ክገብራን ከም ዝኽእለ ጠንቂቑሎም እስላማዊ መንግስቲ ኣብ ሶርያን ኢራቅን ካብ 1500 ክሳብ 3000 ዕጡቓት ከም ዘለዎ ይግመት ቀንዲ መራሕቲ ጉጅለ ሓዊሱ ዝበዝሑ ዕጡቓቱ ኣብ ሶርያ ዓስኪሮም ይርከቡ ልዕሊ 9,000 ተዋጋቲ ጉጅለ ኣብ ሰሜን ምብራቕ ሶርያ ተኣሲሮም ይርከቡ ካልኦት ምስ አይኤስ ርክብ ዘለዎም 40,000 ሰባት ድማ ኣብ ዝተፈላለዩ ማዕስከራት ተሓይሮም ዝርከቡ ዝበዝሑ ህጻናትን ደቂ ኣንስትዮን እዮም ክቡራንን ቤተሰብ ሰማይ ሚድያ ነሰዓት እዚ ዝተዋደደ ዋናው ሓበሬታታት ተቕሪብና ዛዚምና ንቻነልና ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ኩኑ ሰናይ ግዜ ተመኒና